وڏيرا. جي ڪمدار. هيل ڀلا ٻوٽيء جو ٻوٿ نه ڏسدا ٿي ڇا؟ ڪمدار ڪهڙو ٿو حوال ڪرين. هيل ڏسين ٿو پاڻ فصل جا حال پورا آهن، هيل ٻج به نه ٿيا آهن. وڏيرا، هر سال 1.5 لک جو ٻهڙو تون قربان ڪندو هئين. اهو به دور هوندو. هيل اهي متان ڏسين ٿو پاڻ هيل قرباني ڪونه ٿا ڪيون. اهي ڳوٺ وارا اهي منڊا سنڊا ضرور ايندئي. وڏيرا، جي. گلا ٿي پوندئي گلا، ڪجهه سوچ. ڪمدار، ها. اها تنهنجي ڳالهه به صحيح آ. ڪو ڏٻرو سٻرو ڪو ڏسي ڪري ڪوهه. ها، بس مان ڪوشش ڪيان ٿو ڪو ڪڪڙ ٻڪڙ ڪوهنداسي. وڏيرا، جي ڪڪڙ جي قرباني نه ٿيندي ٿي متان ماڻهن ۾ ڳالهه ڪري ائين اسان کي لڄي ڪرائي وجهين. اڇا. ها. هلو ٺيڪ آ، پوء مان ڀلا ٻڪر جو بندوبست ڪيان ٿو. ٻڪر ٻڪر وڏي جانور جي ٿيندي ٿي، ڪڪڙ جي نه ٿيندي ٿي. اڇا. ها. پوء اهي متان ڳوٺ وارا اهي منڊا سنڊا اچني، انهن جو ٿورو خيال ڪجانء. ها وڏيرا. ها. ها. بلڪل. اهي ڳوٺ وارن ته ڇتو ڪري ڏنو آ وڏيرا. بابا شل نه ڪاٿي ڌپ ڏسن ٿا رت جي. ها. ائين ڪرن ٿيا جيئن مٺاڻ تي مکيون. هو وڏيرا. بلڪل. اهي ڏسجانء ايندئي ضرور. ضرور ايندا ڪمدار، مان کي پڪ آ ضرور ايندا. ها پر انهن کي مطمئن تون ڪجانء. وڏيرا ٻڌ. جي. هيل گهمائڻ نه وٺي ويو آن ڪاڏي؟ گهمائڻ؟ ها. گهمڻ به هلنداسين بابا، اي عيد جا 2-3 ڏينهن فارغ هون. وڏيرا هائو. 2-3 ڏينهن فارغ هون، پوء ڏسون ڪو قرباني ٻرباني به گذري وڃي، نه ته اهي غريب سريب تنگ ڪندا آهن نه بابا. پوء فارغ ٽيم ۾ توکي مان پنهنجي ائين ڊبل ڊور تي گهمائڻ هلندم هيڏي ڪنهن پارڪ ٻارڪ تي بابل. هائو وڏيرا گهمائڻ هل، گندا ٿي ويا آهيون هتي گرمي ۾، هيڏي هلون ڪاڏي مري ٻري. مري الله نه ڪندو چنڊرا، جيئري مري وڃو. وڏيرا، وڏيرا اهو مري نه ڪوهه مري. ڪوهه مري. ها. ها يار بلڪل، اهو مان به نه ڏٺو آ. نه ڏٺو ٿي؟ ڪوهه مري. ها وڏيرا. هلنداسين، هلنداسين. هلون ها گهمڻ هلون. ساٿي وڏيرا سور پيو ٿي ڇا؟ يار. ها. ڪمدار. ڇا آهي؟ ڳالهه ٻڌ. جي جي. مون کي لڳو ٿي پيشاب. هاڻي جي منڊا سنڊا اچني نه، انهن کي تون مطمئن ڪجانء، مان هيڏو پيشاب کي مٽي چان. وڏيرا ٻي جهٽ ڪچهري ٿا ڪيون پوء وڃجانء. ڪهڙي ڪچهري لڳي پئي آ، تون اها ڳالهه ڪرين پيو، ها مون کي پوء گهمائڻ وٺي ويندين؟ توکي مان گهمائڻ ضرور وٺي ايندم، تون انهن جو خيال ڪر، مان هيڏو پيشاب ڪري اچان. وڏيرا اهي ته اچن ئي ٿا. اڙي ڪمدار. ها. جي وڏيرا. هي نڀاڳا پڄي آهي. ته اچي ويا ٿي. مان لڪائين ٿو، انهي کي مطمئن تون ڪجانء. ٺيڪ آ وڏيرا. ٺيڪ آ. تون هل، تون هل، تون هل. بس وڏيري جي ڪرسي ملي آ اڄ ڪمدار لهي ڪري ويا. السلام عليڪم. اري بس سائين. وعليڪم السلام. ابا وڏيرو نه آهي، وڏيرو مري ويو آ. ڪڏهن مري ويو؟ اڙي وڏيرو مري ويو. مار پئي و ڳالهه ته ٻڌو. وڏيرو توکي ڪاٿي. واه مري نه ويو آ. ڳالهه ته ٻڌو نه. مري نه مري نه ويو آ. ڳالهه ته ٻڌو نه، روئڻ ته بند ڪر نه. مري نه ويو آ، ڪو مري گهمڻ ويو آ. اسان جو ڇورا ڇڏائي ٿي وياسي، اسان جو ڀوتار مري ويو. هيڏي وڏيري کان سوا اسان کي گوشت ڪير ڏي ها؟ ٻڌ ٻڌ، ڪمدار سان ڳالهه نه ڪجو، هلو پاڻ اوڏي ويهون ٿا. ڪمدار ڪاڏي ويو؟ ڪمدار ڪاڏي ويو؟ ڪمدار ته مان آهيان. ٻڌ وڏي ڀاڳ، ڀلا وڏيري ڪا ٻوٽي ٻوٽي ڪئي آ ڪا نه؟ نه نه وڏيري هيل ڪانه ڪئي آ. او ڪمدار ڪئي اٿئي، مڃي ڪونه ٿو. مڃي ڪونه ٿو، ڪونه ڪئي اٿئي، ڪونه ڪئي اٿئي. ڪمدار لڪائي مال پاڻ کائيندا اٿئي. اڙي ڪئي ڪونه اٿئي، هو هيل سڃو ٽرڙ لڳو پيو آ وري. وڏيرو به وڏيرو ۽ سڃو ٿي نٿو سگهي. هل هن کي ڇڏيو. هلو هلو ڀوتار جي بيعزتي ٿو ڪري تون. اسان هي نظارو وٺون، وڏيري جو نظارو وٺون هن اوطاق جو. مار پيو وڃو گهر هيڏي ڪاڏي. اچو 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 هلو، تون ويهه ڪمدار اسان. ڀاڳا هي به پڄي آ نه، پيشاب جو زور پيو آ، وڻ تي چڙهي ٿو وڃان. وڏيري کي ڏسو. هتي يار ڪندا هيو اهو ته هت. هتي؟ ها قرباني هن وڻ جي هيٺان وڏيرو ڪرائيندو آ. ها ها مون کي به ياد آ، ها نه؟ اڳئين سال به هتي قرباني ٿيو هئين. پر هتي مان ڪندا، ڪندا. بابا ڇا آهي؟ توهان هو ڇا؟ ها. اڙي اسان به ائين گل گهمندا ائين ڦرندا هيڏي آياسي. اڙي اها اهو وڻ ته اهو ئي آ. ها. ويهو ويهو ٿيندي قرباني. ٿيندي ٿيندي. ها ٿيندي قرباني. ٻڌ هن وڻ جي هيٺان پر مان هتان اوجهري کڻي ڀڄي ويو هوس. جيڪو ڪتو وڃائي پيو. ها ياد اٿئي بيڪي؟ ها ٽڪرو مان کي به ڏنو هئي. ڀائي خان هي ته اهو وڻ آ جاتي پر وڏيري ادا ڪئي. مون کي ياد آ هتي اوجهري پئي هئي. استاد مان به هڪ ٻوٽي کيسي ۾ کڻي هتو ائين ڀڄي ويو مانء. تون ٻٽي گئي مان ڪتي کان اوجهري ڇڏائي کڻي ويو هوم. اڳيان ڀائي خان آيو چي مون کي اڌ ڏي اڌ تون. ڪتي کان ڇڏايو هئي؟ ها ها. مار پئي پاڻ به حرام کاڌي مون کي به. نور ڀٽاري دا. ها. پاڻ به حرام کاڌئي مان کي به کارائين. اڄ تو جو جهرو کنيو هو ٻلي وڃائي ويو. مار پئي نه هنن ايڏي دير ڪئي آ الائي ڪاڏي ويا آهن. يا ته اهي فروٽ بروٽ پٽي کائي ويندا يا ته وڃان مان به چڪر ڏئي اچان نڀاڳن ڏي. الائي ڪاڏي ويا آهن. ائين نه وڏيري کي ڪاٿي ڏسي نه وجهن. ابا وڏيرو ته مري ويو اڄ واهه پيشاب به لڳو اٿس هي نڀاڳا غريب غريب به ويٺا اٿس اهي ته جان ئي نه ڇڏيندس وڏيرا تون ته اڄ سڙجي ويو آهين وڏيرا تون اڄ نه بچندين واهه اڄ اتي ئي پيشاب ڪري جان ڇڏائجانء. اهو چمڙو وڏيرو ڪنهن کي ڏيندو آ؟ چمڙو ڇا ڪندي چمڙي کي ريٽ ئي ڪونهي. جڏهن اهو 100-200 ته ڪندو نه. اهي مسجد ۾ جمع ڪرائيندا آهن ٻارن جي لاء. اڙي پر هي کڻي ويو آهين. اڙي پر انڌو کڻي ويو چشمي وارو. او چوريء کڻي ويو هوندو. ها ۽ تون ڇا کنيو منڍي. ها ها مان منڍي کنيو. اڄ وينداسين ڪونه. اڙي ايڏي ڳالهه ته ٻڌو. اهو ئي منڍن واري عقل اٿئي. چپ ته ڪر. ايڏي ڳالهه ته ٻڌو. گهر نه ويندؤ ڇا مار پئي. اڙي بابا ٻوٽيء کان سواء ڪاڏي وينداسين. اڙي مار پئي وڏيري نه ڪئي آ قرباني. توکي پنهنجي پيٽ ۾ سور آ نه ڪئي اٿئي ته ڪندو نه. نه ڪندو. ڀائي خان ٻوٽيء کان سواء ڪونه وينداسين. ڪونه وينداسين هتي مردا مري وينداسين ڪونه جيستائين اسان کي گوشت نه ملي ها هتي ويٺا آهيون اسان. ڄنگهه جو هڪڙو پيس مان کڻندومانس. منڍي مان کڻندومانس. اڙي مٽ اڙي هي ڇا هي ته ڪري ٿو ڇا. اهو وڏيري جو هن جو رت اٿو ٻڪر جو رت اٿو ڪمدار لڪائي ٿو. الائي ڇا آهي. استاد هي ڊيزل آ ڇا؟ پيٽرول آ چريا. استاد تون چيڪ ڪر. هن وڻ مان پاڻي ايندو آ ڇا ڀلا؟ ها يار هي وڻ ۾ پراڻي دور کان وٺي پاڻي هلندو آ. پوء ته وڏي ڪرامت آ هن وڻ ۾. استاد توکي اڃ لڳي آ ته پيئو ڀلا. ڊيزل اٿئي مئا ڊيزل پيئندي. او منڊا پير جي منڊڪ جي لاء اهو علاج اٿئي تنهنجو. ٽيڏا هي ڊيزل نه ٿي مئا. ڊيزل ۾ ته ڌپ هوندي آ هن ۾ ته الائي ڇا آهي بدبوء آ. هن ۾ به هوندئي سهي تون چيڪ ڪر وري به. مار پوي وڏيرا مٽي ستياناس ڪري ڇڏيئي.